أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات پڑھو بلند سیدنا ونبينا ومولا ثقلین یا بالقاسم محمد الصلاة والسلام على أخي ووصي ووزيري مولانا علي بن أبي طالب بلند آواز تھوڑا ایکو جو ایکو مولا کائنات بانی مجلس مولا بانی پاک دربار میں قبول منظور فرمائے مولا کائنات جتھاں جتھاں قدم کھڑی آیا ہو پاک بی بی تواں کے قدم قدم جو ثواب نصیب فرمائے نانے جے روزے میں قرآن پہ تھو پڑھے شبیر باہراں آواز آئے ہوا شبیر ماں بیمار ہاں حسین نانے جے روزے تے قرآن بند کرے نانے جی قبر کے ڈسی فرمائے تو نانا قرآن پڑھن وارا پڑھندئی پیا شبیر جی الوداع نانا تو 23 سالن میں اسلام پجایو نانا ماں 23 کلاک نہ 23 ہفتہ نہ 23 ڈینہ نہ نانا ماں وعدو تھو کیاں ماں ایو اسلام 6 کلاکن میں بچائیندم حسین فرمائے تو نانا تو جوان ڈنا صغیر دیندم نانا تو امیر حمزے جو خون ڈنا نانا ماں وعدو تو کیا ماں اکبر جو دیندم حسین فرمائے تو نانا تو امیر حمزے جو خون ڈنو نانا ماں اکبر جو دیندم حسین فرمائے تو نانا تو جعفر تیار جا بازو ڈنا نانا ماں وعدو تھو کیا ماں عباس جا دیندم روئن وارو حسین نانے جی قبر تا روئی موٹیو گھر بھین دامن سگوڑاؤ کی چوے آ شبیر
के रोवारियो थई अदा या अम्मा याद आई थई या बाबो याद आयो थई या बा हसन याद आयो हुसैन फरमाए तो भेण कोई याद ना आयो साइण फरमाए ती अदा कोई याद न आयो मुझे अग्या रोई दो नकार तू रोए थो मुझो अल्लाह दो थो वने हुसैन फरमाए तो भेण नाने जो दीन बीमारा मां वञा तो इलाज कया अली जी धी फरमाए थी शबीर वञे तो लेकिन मां अकेलो वञण न ॾींदी मां हुसैन फरमाए तो भेण तू छो साइण फरमाए ती अदा बीमार जो इलाज तू कजा जख्मन ते पटियूं मां भेण रखंदी मां शबीर खून जी ज़रूरत पवई तू ॾिजा अदा पटन जी ज़रूरत पवई चादर मां ॾींदम सही आलम